أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن حذيفة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الدجال يخرج وإن معه ماء ونارا دەيدۇ. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، بابۇل ئالاماتى بەينە يەدەي سائەتى ۋە دەججالى دېگەن ۋە زىكىر دەججالى دېگەن بىر بابقا كەلگەنتۇق. يەنى قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان چوڭ 10 دانە ئالامەت بار. ئۇنىڭكى ئىچىدىكى ئەڭ يامىنى ئەمدى، شۇنىڭ ئىچىدىن ئەڭ خەتىرى ئىنسانغا دەججال. مانا دەججالنىڭكى گېپىنى زىكىر قىلىشنىڭكى بابى دەپ بىر بابقا، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسىنى مانا ئوقۇپ، تېخى تۈگىتىپ بولالمىدۇق. ھازىر ئەمدى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسلەر. ئەمدى ھازىر شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسنىڭكى داۋامى. بۇنىڭدا كۆپىنچە شۇ دەججال بىلەن يەجۇج، مەجۇجنىڭكى گېپى چىقىدۇ. چۈنكى بۇ بەك خەتەر دېگەندىكى تۈنۈگۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە. ئەمدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا دەججال چىقىدۇ. يەنى ئاخىرقى زاماندا دەججال دېگەن بىر شەخس، يەنى مۇئەييەن بىر كىشى دېگەن گەپ ما ھەدىستە. مانا تۈنۈگۈنكى دەرسىمىزدە بىز دەججال دېگەننى، ئۇنىڭكى مەنىسىنى، يا ئىشلىتىۋاتقان مەنىسىنى دېگەندەك شۇنداق مەنىنى دېدۇق. ھەم ئىككى خىل بولىدۇ. بىرسى مۇئەييەن بىر شەخس. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاخىرقى زاماندا كاززاپ، ئالدامچىلار. دىن نامىدىن خەقنى ئالدايدىغان مۇشۇنداق ئالدامچىلار، ساختىكارلار چىقىدۇ. ئۇ جىق، بىر ھەدىستە 30 دانە چىقىدۇ، يەنى چوڭلىرى دېگەن مەزمۇندا توختالدۇق. ھازىر ئەمدى مانىدا ئەمدى ئاخىر زاماندا دەججال، يەنى مۇئەييەن بىر شەخس، يەنى دەيدۇ ئەمدى. بۇ دەججال چىقىدۇ ئاخىر زاماندا. ۋە جەزمەن مانا بۇ دەججال بىلەن سۇ بار ۋە ئوت بار. يەنى سۇ بىلەن ئوت، يەنى ئىككى تەرىپىدە. ئەمدى بۇ سۇ بىلەن ئوت، بۇ شەخس بولغاندىكى، بۇ شەخسنىڭكى قانداق ئىكەنلىكى، ئۇ چوڭ كىچىكلىكى بەلكىم ئىنسان دەپتۇ. ئەمدى بۇنىڭ بىلەن بىللە بىر سۇ ھەم ئوت ئىككىسى ئەينەن مۇشۇنداق باركەن. ئەمما ئۇنداق بىر نەرسىكى، ئۇنى ئىنسانلار سۇ دەپ كۆرىدىغان نەرسە، ئۇ ئوت. ئۇنىڭكى. يەنى سۇ دەپ كۆرىدىغان، يەنى ئۇ سۇ دەپ بەركەتكەن نەرسە، ۋاي سۇ ئىچىڭلار دېگىنى، يەنى ماھىيەتتە ئۇ ئىنسانلارنى، يەنى دوزاخقا ئەكىرىدىغان، يەنى ئاخىرەتكە ئاپىرىپ، دوزاخقا ئاپىرىدىغان بىر ئوت. يەنى ئوتقا كىردىم دېگەن گەپ. ئۇ ئوت ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ دېگەن، كۆيدۈرۈۋاتىدۇ. ۋە مانداق بىر نەرسىكى، ئۇنى ئىنسانلار ئوت دەپ كۆرىدىغان نەرسە بولغان بولسا، ۋاي بۇ ئوتكەنغۇ بۇنىڭكى، ئۇ يەرگە كىرمىسەك بولغۇدەك دېسە، ئۇ سۇ. كى ئۇ سوغۇق بىر سۇدۇر. يەنى تاتلىق بىر سۇدۇر. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر كىشىكى تاپسا شۇ ئىشنى سىلىنىڭكى ئىچىڭلىدىن بىر كىشى تېپىپ قالغان بولسا، پەس، مانا ۋەقە بولسۇن ئۇ كىشى ئانداق بىر نېمەسىگە كۆردى، ئۇنى ئوت دەپ كۆرگەن نەرسىگە، مانا نېمە قىلسۇن ئۇ ئادەم، شۇ نەرسىگە چۈشسۇن. يەنى ئوتقا، يەنى سۇغا، يەنى ئوت دەپ دېگەن كۆرۈنۈۋاتقان ئاشۇ نەرسىگە چۈشسۇن. چۈنكى ئۇ، مانا تاتلىق، ناھايىتى پاكىز، تاتلىق بىر سۇدۇر، دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە زىيادە قىلدى ئىمام مۇسلىم، ۋە جەزمەن دەججال مەمسۇھۇل ئەين. كۆزى سىلالغاندۇر. يەنى كۆزى يوق بىر كۆزى. ئۇنىڭكى كۆزىنىڭكى ئۈستىدە باردۇر. يەنى بىر زۇپرەت غەلىزە، يەنى يوغان قوپال، مۇشۇ تىرماققا ئوخشايدىغان مۇشۇنداق نېمە باردۇر، نەرسە كېرەكچۇ، بار، مۇشۇنداق بىر خىل ھالىتى باردۇر. يەنى زۇپرەت، يەنى يوغان قوپال مۇشۇ گۆش، يەنى لەھمەت دەيدۇ ئەمدى. يەنى بىر چىشلەيدىغانراق بىر گۆش بار ئەمدى. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاشتاق گۆش، ئاشتاق يوغان چىقىپ تۇرىدىغان، ئۇ سىلاغان گۆشنىڭ ئۆزى ئاشتاقچۇ، كۆزى ئاشتاقچۇ بولىدۇ. مانا يېزىلغۇچىلار شۇ دەججالنىڭكى ئىككى كۆزىنىڭكى ئوتتۇرىسىغا كاپىر دەپ يېزىلىدۇ. مانا ئوقۇيدۇ بۇنى ھەر قانداق مۇئمىن، يەنى ھەقىقىي ئاللاغا ئىشەنگەن، ئىمانى بار كىشى ئوقۇيالايدۇ. مەيلى ئۇ خەتنى ئوقۇيالايدىغان ئادەم بولسۇن ۋە ياكى ئوقۇيالمايدىغان ئادەم بولسۇن. خەتنى يا ئوقۇيالايدىغان مۇئمىن بولسا، ئۇ زادى ئوقۇيدۇ. ئوقۇيالمايدىغان، يەنى خەت ئوقۇيالمايدىغان بىر نېمە ئىكەن ئۇ؟ ساۋاتسىز. ئەمما ئىمانى بەك كۈچلۈك. ئىمانى بەك زىيادە ئىكەن. رەسمىي ئەمدى لايىقلىق بولغان بىر ئىمان ئىكەن. بۇ ئادەم شۇ ئىماننىڭ كۈچى بىلەن ئاشۇ كاپىر دېگەن گەپنى نېمە قىلالايدۇ؟ ئوقۇيالايدۇ. دەپ مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ھۇزەيپە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەججال، يەنى دەججالنىڭكى گېپىنى قىلىدۇ ما ھەدىستە يەنە. دەججال، يەنى ھېلىقى ئاخىر زاماندا چىقىدىغان دەججال سول كۆزى ئەۋەردۇر. يەنى سول كۆزى يوقتۇر. جۇپالۇ شەر، چېچىنىڭكى ئۆزى بەك جىقتۇر. يەنى بۇدۇش، يەنى چاچ، جىق چاچتۇر. مانا ئۇ دەججال بىلەن ئۇنىڭكى جەننىتى ۋە دوزىخى بار. ئۇنىڭكى دوزىخى جەننەتتۇر. ۋە ئۇنىڭكى جەننىتى ئوتتۇر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە، ئەمدى بۇنىڭدا ئانىڭدا ھېلىقى دەججالنىڭكى سۈپىتى يوق. مانىدا دەججالنىڭكى نېمىسى بار؟ ئىككى، ئۈچ خىل، ئىككى خىل سۈپىتى باركەن. بىرسى، كۆزى قارىغۇ ئىكەن. يەنى سول كۆزى دەپتۇ، ئالدىنقى ھەدىستە ئوڭ كۆزى دېدى. ئەمدى ئۇ چېچى ناھايىتى جىق دەپتۇ. ئەمدى بىر كۆزى يوق، سىلانغان، كۆزى ئاشتاق بىر گۆش نېمىسى مۇشۇنداق چىقىپ تۇرغان. مانىدا ھېلىقى كۆزىدە، ھېلىقى تۆپىسىدە تاپىيە دەيدۇ، باشقا ھەدىستە ئۇنداق ئەمەسكەن، مانا رىۋايەت. يەنى بۇ ھەدىسنىڭكى ھەممىسى بىر ھەدىسكە قارىماي، ھەممە ھەدىسنى يەنى ئورتاق ھالەتتە بۇ يەردە ئالدىمىزغا ئەكىرىپ، بۇنى چۈشىنىپ، ئاندىن كېيىن بىر خىل خۇلاسە بۇنى چىقىرىمىز ئەمدى. يەنى دېمەك، دەججالنىڭكى جەزمەن بىر كۆزى يوق. ئاشۇنداق چېچى ناھايىتى جىق. ئەمدى، سىلانغان كۆزىنىڭكى ئۆزى، شۇنداق بىر مەخلۇق ئىكەن ئەمدى. يەنى بۇنىڭكى بىر تەرىپىدە دوزاخ، يەنە بىر تەرىپىدە جەننەت. يەنى مۇنداق قارىسا، جەننەت، يەنە بىر تەرەپتە قارىسا دوزاخ. ئەمدى بۇنىڭدا، ئەمدى بۇ مۇئەييەن بىر شەخس بولغاندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇ. ئەمدى يەنە بىر تەرەپتە قارىغان ۋاقتى ئۆزىدە ئاخىر زاماندا دەججال، يەنى كاززاپ ئالدامچىلار، مۇشۇ خەقنى ئازدۇرىدىغان، مۇشۇنداق ساختىكار، ئالدامچى، مۇشۇنداق يالغان كاززاپلارنىڭكى ئۆزى ھەقىقىي، يەنى مۇسۇلمان مۇئمىن ئەمەس. خەقلەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق داڭلار بىلەن ئالداپ يۈرىدىغان، دىندىن يىراقلاشتۇرۇش، كۇپۇر ھالەتكە ئەكېلىش، مۇرتەت قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار چىقىشى مۇمكىن. ئەمدى بۇنىڭكى ئەمدى جەننىتى دېگەن ھازىرقى دۇنيادا مانا مۇشۇ دۇنيادىكى ھەممە ئىش ھازىر بار. ئىنسان كۆڭلىدە قانداق ئىشنى بىر قىلسام بولدىكى، مەن شۇنى قىلاي دېسە، مانا كۆڭلى تارتقان ئىشنىڭكى، يەنى ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان ئىشلارنىڭكى ھەممىسى تېپىلىشى مۇمكىن. مانا بۇ. بۇ جەننەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك. مانا ئۆزىنىڭ كۆڭلى خالىغىنى قىلالايدۇ. ئۇنىڭدا ھالال ياكى ھارام دەيدىغان بىر چۈشەنچە بولمىغاندىن كېيىن. بۇنىڭغا نىسبەتەن ئەمدى شۇ جەننەتكە كىرىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى ھارام ئىشنى قىلىپ، ئەمدى ئۇ دۇنيا دوزاخقا كىرىمەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە دوزاخ دېگىنى، يەنى ئۇنى دېگەن گەپ، ئۇ ئۇنداق مۇنداق، ھازىرقى مۇشۇنداق بۇزۇقچىلىق ئىشلارنىڭكى ئۆزىدىن ئۆزۈڭنى توسۇپ، ئۇ ئىشنى قىلماي، ئۇنىڭدىن ئۆزۈڭنى ساقلاپ، ئۇنىڭدىن ئامال بار، يىراق يەردە تۇرغاندىن كېيىن، گويا بۇ ئادەم ئۇ يەردە غېرىب، ئۇ يەردە ئۇ ئادەم ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە قالىدۇ. ناھايىتى جاپا، مۇشەققەت ئاشۇ ھالەتتە قالىدۇ ئەمدى. مانا ھازىرقى نېمىدە رەسمىي تەقۋا، مۇتتەقى ئىنسانلارنىڭكى ئۆزى ناھايىتى قىيىنچىلىق ئەھۋالدا قالىدۇ. پۇل ئەسكىلەرنىڭ قولىغا چۈشۈپ كېتىدۇ. يەنى ئەسكىلەرنىڭ ھەممىسى پۇل تاپايسا ھالال بىلەن تاپماق تەس، ھەتتا يوق، يوق دېگەن دەرىجىدە. مەسىلەن، بىزنىڭكى ما رايونلىرىمىزدا يا باشقا يەردە ئازراق بولسىمۇ، لېكىن باشقا كۇپۇر دۆلەتنىڭ ئۆيىگە بارغان كىشىلەرگە نىسبەتەن يوق. يەنى جەزمەن ئۇ يەرنىڭكى ئۆزىدە ھېچ بولمىدى دېگەندە بانكا بىلەن مۇئامىلە قىلىدۇ. بانكا بىلەن ھەرقانچە نېمە قىلسىمۇ ئۇ يەردە رىبا. يەنى مۇشۇنداق بىر ھالەتتە. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن بۇ مۆمىن ئۇ يەردە نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ دوزاخنىڭ كۈنىنى كۆرۈپ، شۇنداق جاپا مەشەققەت ئۆتىدۇ دەپ مۇنداق بىر چۈشەنچە قىلساقمۇ بولىدۇ بەلكىم. ئەمما ما ھەدىسنىڭكى زاھىرىدا جەزمەن يەنى مۇئەييەن بىر شەخس چىقماقچى ھەم چىقىدۇ دەيدۇ. بىز مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ناۋاس ئىبن سەمئان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ناۋاس. زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەججالنىڭكى گېپىنى زىكىرچۇ قىلدى. يەنى دەججالنىڭ گېپىنى بىر كۈنىچۇ قىلدى. قىلىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر چىقىپ قالسا بۇ دەججال، ۋاھالۇكى مەن سىلىنىڭ ئىچىڭدۇرمەن. مەن سىلىنىڭكى بىلەن بولغان مەن ھايات ۋاقىت چىقىپ قالسام، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەججال بىلەن ھۆججەتلىشىمەن. دولىلىشىمەن. ھۆججەتتە ئۇنىڭغا پاكىتنى قويۇش ئارقىلىق ئۇنى نېمە قىلىمەن؟ ئۇنى مەغلۇپچۇ قىلىمەن. سىلىڭسىز، سىلى كارىڭ يوقلىدۇ، سىلىدە ئارىلاشمايسىلەر، مەن ئۇنى بىر تەرەپ قىلىمەن. ۋە ئەگەر چىقىپ قالسا بۇ دەججال ۋاھالۇكى ئەمەسمەن، سىلىنىڭ ئىچىڭدە يوق. سىلىنىڭ ئىچىڭدە ئەمەس. يەنى مەن ئۆلۈپ كېتىپتىمەن. مەن يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ئاخىر زامان مۇشۇنداق يەر چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەمرۇن، ھەر ئىنسان ئۆزىنىڭكى نەپسىنىڭكى پاكىتى بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى، ئۆزى بىۋاسىتە پاكىت دەلىل قىلىش ئارقىلىق ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارشىچۇ تۇرىدۇ. ئەمدى بۇ يەردە ھەجىجۇن دېگەن ھەججە يەھۇجۇ ھۆججەت كەلتۈردى دېگەن، ھۆججەت كەلتۈرگەن، ھۆججەت غالىب كەلدى دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى نەپسىدە ھۆججەت كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭكى ئۈستىدە غالىب قىلىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، سەن ئۇنداق ئەمەس، يەنى تۆۋەندە كېلىدۇ. سەن راست پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، بىز ئۇققانتۇق، بىلگەنتۇق، راست ئەمەلىيەتتە شۇنداقكەنسەن دەپ ئۇنى قىيناپ ئۆلتۈرۈپ قىلسىمۇ ئۇنى ئۇنىمايدۇ ئەمدى. مۇنداق بولىدۇ. لېكىن ئاللا تائالا مېنىڭكى نېمەمدۇر، خەلىپەمدۇر ھەر مۇسۇلماننىڭ ئۈستىگە. ھەر مۇسۇلمانغا ئاللانى مەن مېنىڭ ئورنۇمغا نائىبچۇ قىلدىم. يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سىلىگە ئىگە چىقىدىغان، سىلىنى ھىدايەت قىلىپ شۇ ۋاقىتتا ئۆزى توغرا يولغا باشلايدىغان زات كىم؟ يەنە ئاللا. شۇنداق بولغاندىن كېيىن مەن قانداق قىلىڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەنە داۋاملىق ئاللاغا مانا دۇئا قىلىپ، مۇشۇ ئاخىر زاماننىڭ پىتنىسى، بولۇپمۇ دەججالنىڭكى پىتنىسىنى ساقلاش ئۈچۈن مەن ئاللاغا دۇئا ۋە ئىبادەت قىلىش ئارقىلىق ئۆزۈڭ نېمە قىلىڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە قوغداڭلار. يەنى شۇنداق دېگەن گەپ. جەزمەن مانا بۇ ئىننەھۇ. جەزمەن بۇ دەججال بىر ياش، قېرى ئەمەس. كى ئۇ قەتەت. يەنى قەتەت دېگىنى چەينا، نېمە، چېچى بەك جىق دېگەن گەپ. مانا بۇنىڭكى كۆزى تاپىدۇر. تاپا يەتپۇ دەيدۇ ئەمدى. تاپا دە تاپ دەيمۇ، يەنى ئۆلۈپ قالغان نەرسە تاي مۇنداق دېڭىزنىڭ ئۆزى چىقىپ، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسە تاپ دەيدىغان ئەمدى. يەنى تاپىيەتۇن يەنى ئۆرلەپ تۇرغۇچى بىر كۆزى ئۇنىڭكى، يەنى ئۇ كۆرمەيدىغان كۆزى. گوياكى مەن ئوخشىتىمەن بۇ دەججالنىڭ ئۆزىنى ئابدۇل ئۇززابنى قەتەن دېگەن بۇ كاپىرغا نېمە قىلىمەن؟ ئوخشىتىمەن. ئابدۇل ئۇززا دەپ بىر، شۇ بىر كاپىر بار، شۇ جاھىلىيەت دەۋرىدىكى ئەڭ كاپىرلارنىڭكى نېمىسى ئۇ، چوڭ. بۇ چوڭ ھەم بولدى. ئىبنى قەتەن. بۇ يەھۇدىي نېمە دەپتۇ، يەنە بىر نېمىدە. يەنى يەھۇدىي دەپتۇ، يەنى ئابدۇل ئۇززا. شۇنىڭغا نېمە قىلىمەن؟ ئوخشىتىمەن دەيدۇ. يەنى بىر ئابدۇل ئۇززا قەتەن دېگەن شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى مەشھۇر بىر يەھۇدىي ئىكەن. ناھايىتى مۇسۇلمانلارغا جىق زىيان يەتكۈزگەن بۇ دەيدۇ ئەمدى. ئوخشىتىمەن دېگىنى ئەمدى جەزم قىلىپ، ئۇنداق نېمە قىلماي، ئەمدى سۈپىتى ئارقىلىق مۇشۇنداق قىلغاندىكىن شۇ ئوخشىتىمەن دېگىنى جەزم قىلماي. بەز بىر كىشىكى تاپسا، ئۇ كىشى شۇ دەججالنى سىلىڭ ئىچىڭلىدىن تاپسا، ئوقۇسۇن. شۇ كىشىگە سۈرە كەھپىنىڭكى باش تەرىپىنى نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن. يەنى سۈرە پەۋاتىھۇ، سۈرەتۇل كەھپ. سۈرە كەھپنىڭكى باشلانغۇچ ئايەتلىرىنىچۇ ئوقۇسۇن. مانا ئەڭ ئاز نېمە؟ ئۈچ ياكى بولمايدۇ 10، 10، 15 بولسا تۈگەتسۇن. يەنە بىر رىۋايەتتە ئوقۇسۇن، مانا بۇ دەججالغا سۈرە پاتىھەنىڭكى باشلانغۇچلىرىنى. نېمە؟ سۈرە كەھپىنىڭكى باشلانغۇچى نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن. چۈنكى بۇ سۈرە كەھپىنىڭكى باشلانغۇچى سىلىنى ساقلىغۇچىدۇر. شۇ پىتنىنىڭكى، دەججالنىڭكى پىتنىسىدىن مېنى ساقلىغۇچىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى جاۋارى دېگەن بۇ ھېلىقى ساقلىغۇچى دېگەن گەپ، جارە يەجىرۇ، ساقلىدى دېگەن مەنىدە. جەزمەن بۇ دەججال چىققۇچىدۇر. بىر ئارا، بىر يەردە شام بىلەن ئىراقنىڭكى ئوتتۇرىسىدىكى ئارا يول باركەن، شۇ بىر يولدا ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردىن چىقىدۇ ئەمدى. خۇدلەتۇن دەيدۇ. خۇدلەت دېگەن يەنى يول دېگەن گەپ، يەنى ئارا يول. ئاشۇ يەردىن نېمە قىلىدۇ؟ شۇ يەردىن شام بىلەن ئىراقنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر ئارا يولدىن، شۇ يەردىن چىقىدۇ. ئۇنىڭ چىققاندىن كېيىن بۇ شەيتان مېنى ئازدۇرىدۇ، بۇ بۇزۇق ئىش قىلىدۇ، بۇ ئوڭ تەرەپتىمۇ بۇزۇق ئىش قىلىدۇ، ئوڭ تەرەپتە مېڭىپ ۋە يەنە بۇزۇق ئىش قىلىدۇ، سول تەرەپتىمۇ. سول تەرەپكە بارسا مەيلى، ئوڭ تەرەپ قەيەرگە بارسا ھەممە يەرنى بۇزۇپ، مۇشۇ ئەخلاق، دىنى، دىيانەت، ئېتىقادنى ھەممىنى بۇزۇپ، مۇشۇنداق ئىشلارنى چوق قىلىدۇ. ھەي ئاللانىڭ بەندىلىرى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەسبۇتۇ. شۇ ۋاقىتنىڭ ئەگەر ئاش چىقىپ، مەن ئازدۇرىمەن دېگەن ۋاقىتنىڭ جەزمەن مۇستەھكەمچۇ دىنىڭلارچۇ تۇرۇڭلار. ھەرگىز تەۋرىنىپچۇ قالماڭلار، دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە شام بىلەن ئىراقنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق نەرسە چىقىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى بۇنىڭغا مۇشۇ تارىختىن بۇيان مانا دەپ ئۆتۈلدى، مۇشۇ ئىراق بىلەن مۇشۇ سۇرىيە ئارىسىدىكى ئاشۇ بىر مەلۇم جۇغراپىيىلىك ئۇزۇن غەربتىن شىمال، مۇشۇ شەرققىچە ئۇزۇن سوزۇلغان بىر نېمە بار؟ كارىدور، كارىدور ئەمەس، يەنى شۇنداق بىر جۇغراپىيە. شۇ ئورۇندا ناھايىتى جىق بەدمەزھەپلەر چىقىپ كەتكەن. مۇشۇ ئىسلام دىنىغا قارشى شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئاساس كۈچ. ئەمدى يەمەندىن چىقسىمۇ، يەنى ئابدۇللا سەبە دېگەن. ئۇنىڭكى ئاساس يەنە ئەگەشكۈچىسى مۇشۇ ئىراق تەرەپتىن چىققان، بەسرە ھاكازا تەرەپتىن. ئۇنىڭدىن كېيىنكى ئاشۇ خاۋارىج، راۋاپىز، مۇرجىئە، قەدەرىيە دېگەن، ئاشۇ مۇتەزىلە دېگەن مۇشۇ پىرقىلار. مانا مۇرجىئە بىلەن ئەڭ نېمىسى قەدەرىيە. مانا بۇ، مانا ئەڭ ھېلىقى نېمە؟ قەدەرگە ئىنكار قىلغان مۇشۇنداق مەزمۇن ئاساسەن ئاشۇ يەردە چىققان. يەنە ھازىرمۇ ئاشۇ يەردە بار. مۇشۇ شىئە، مۇشۇ بۇسەيرى، دۇزەيرى، ئىسمائىلىيە، ئاغاخانىيە دېگەن ئاساس ئاشۇ يەردە بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ مانا ئىماملىرى ئاشۇ يەردىن چىققان. بەلكىم ئاشۇ يەرگە ئىشارەت قىلغان بولۇشى مۇمكىن. دېدۇق بىز، يا رەسۇلۇللا، ۋەما لەبزۇ فىل ئەرز. ئەمدى بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، بۇ ئاخىر زاماندا تۇرىدۇ مانا بۇ شەخسىي مۇئەييەن دېگىنىمىز شۇ. ئەمەس، ۋەما لەبزۇ فىل ئەرز. نېمە ئۇ دەججالنىڭكى يەر شارىدا تۇرۇشى نېمە؟ يەنى قانچىلىك تۇرىدۇ بۇ؟ قانداق تۇرىدۇ بۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، 40 كۈن تۇرىدۇ. بىر كۈن بىر يىلغا ئوخشاش. يەنە بىر كۈن بىر ئايغا ئوخشاش. يەنە بىر كۈن جۈمە، بىر ھەپتىگە ئوخشاش. شۇنداق 40 كۈندە نېمە قىلىدىغان گەپ؟ تۇرىدىغان گەپ دەيدۇ. ئەمدى بىر كۈن بىر يىلغا ئوخشاش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 40 كۈن دېگەن گەپ 40 يىل دېگەن گەپ بولىدۇ. مانا بىر ئاي، بىر كۈن بىر ئاي، بىر كۈن بىر ئايغا ئوخشاش بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، 40 ئاي دېگەن گەپ بولىدۇ. 40 ئاي بولغان ۋاقىتتا 3 يىل، 4 يىل دېگەن گەپ ئەمدى. يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ھە، بولىدۇ، يەنى ئۇزۇن بىر مۇددەت. ۋە ئۇنىڭكى قالغان كۈنى سىلىنىڭ كۈنىگە ئوخشاش بولىدۇ، 24 سائەت. دېگەندىكى دېدۇق بىز، يا رەسۇلۇللا، پەس شۇ كۈنىكى، پەس شۇ كۈنىكى مانا بىر يىلغا ئوخشاش ئىدى. يەنى بىر يىلغا ئوخشاش بولغان شۇ كۈننىڭ ئۆزى، ئايا كۇپايە قىلامدۇ بىزگە شۇ كۈندە بىر كېچە بىر كۈنلۈكنىڭكى نامىزى كۇپايە قىلامدۇ؟ يەنى ئۇ، يەنى 40 يىل بولسا بىر كۈن، بىر يىل، بىر يىل دېگەن، بىر كۈننىڭ ئۆزى بىر يىل بولسا، ئۇنداق بولغان بولسا بىر يىل نامازنى بىر كۈندە ئوقۇساق شۇ ۋاقىتنىڭ ئۆزى كۈنى بىلەن ئۇ توغرا بولامدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداقچۇ بولمايدۇ. قانداق قىلىسەن؟ ئۇقتۇرۇ لەھۇ قەدەرەھۇ. مانا ئۆلچەيسىلەر. ئاشۇ، شۇ ۋاقىتتىكى ھېلىقى كۈن ئۈچۈن، سىلىنىڭكى كۈنۈڭنى نېمە قىلسا ئۆلچەيسىلەر. شۇ ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، بىر كۈن 40 يىل، بىر كۈن 1 يىل بولغان ۋاقىت ئۆزىدە شۇ ئۇزىراپ كەتتى. ئۇزىراپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مانا سىلەر ھازىر قىلىۋاتقان نەرسە قولنى سائەت بىر نەرسە بولغان بولسا، مۇنداق ئۆلچەپ، ھە، 24 سائەتكەن دەپ، ھەر سائەت مۇنداق بولدى، مۇنداق بولدى دەپ، قىشتا مانچە بولدى دەپ، ئاندىن كېيىن بۇنى ئۆلچەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بەش ۋاق نامازنى شۇنداقچۇ ئوقۇيسىلەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدۇق بىز، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا بۇ دەججالنىڭكى يەر شارىدا ئىتتىك بولۇشى قانداق بولىدۇ؟ ناھايىتى ئىتتىك تارقايدۇ دېدىلەر. ھەممە يەر پۇر ئالىدىكەن، ھەم يەر شارى ناھايىتى چوڭ. ئۇنداق بولسا قانداق ئۇ ئىتتىك ماڭغىلى بولىدۇ، بۇ ئىتتىك ماڭىدۇ دېسەك، دېدى پەيغەمبەر، غەيسكە ئوخشايدۇ. يەنى بىر يامغۇرغا ئوخشايدىكەن، ئارقىنى قىلىدۇ بۇ يامغۇرغا شامال. مانا شامال، ئۇنىڭدىن شامال ئۇنى يەنە ئارقىغا كىرىپ، يەنى يامغۇرنى ئارقىغا قىلىش ئارقىلىق ئاشۇ بۇلۇتنى ئەكىرىپ، بۇلۇتنى شامال چىقىپ، ئۇنىڭكى يامغۇر ياغدۇرۇپ، ئاشۇنداق قىلىپ شامال بارتى. ئاشۇ شامالنىڭكى ئىتتىكىدەك ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىتتىكچۇ ماڭىدۇ. سائىتىگە 100 كىلومېتىر، 110 مۇشۇنداق ماڭىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇ ئاشۇنداق بولغان ۋاقتىدا بۇ دەججال كېلىدۇ بىر قومگە. بىر كىشىلەر كېلىدۇ، كەلگەندىن كېيىن بۇ دەججال ئۇ قومنى چاقىرىدۇ ئۆزىگە. چاقىرغاندىن كېيىن بۇ قوم ئۇ دەججالغا بۇ ئىمان ئېيتىدۇ. ۋاي، توغرا ئىكەن، ۋاي، بىز راست مەسىھ ئەلەيھىسسالامكەنسىز سىز دەپ. يا مەھدى دەپ. شۇڭا بۇيرۇيدۇ، شۇ ۋاقىت ئۆزىدىن ئازدۇرۇپ قىلىدىغان ئىشى. بۇيرۇيدۇ بۇ دەججال ئاسماننى. يامغۇر ياغىدۇ. يامغۇر ياغا دەپ بىر نەرسە دەيدۇ، شۇنىڭ بىلەن يامغۇر ياغىدۇ. ۋە زېمىنگە بۇيرۇيدۇ، زېمىن ئاندىن كېيىن بىر نەرسە ئۆستۈرىدۇ. قاراپ باقسا، زېمىن بىر نەرسە شۇنداق دېگەن ئاپئاق يەردە، ھېچقانداق بىر نەرسە يوق، بىر نەرسە ئۆسۈۋاتقان. ئۇنىڭدىن كېيىن مانا كېلىدۇ ئۇلارغا، ئۇلارنىڭكى مانا چارپايلىرى، يەنى يايلاق، يەنى ماللىرى كېلىدۇ. بىر نېمەسىنىڭكى ئەڭ ئۇزۇنراقىدىكى بولدى ئۇ، نېمە بولدى ئۇ؟ ئەڭ ئېگىز بولدى. ئەڭ ئېگىز بولغان نەرسىنىڭكى شەكلىدە مۇشتاقچۇ كېلىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئۇلاقلىرى، يەنى شۇ چاغدا چارپاي ئەڭ ئېگىز، ئەڭ ئۇزۇن، چوڭ، ئاشتاق كېلىدىكەن. ۋە ئۇنىڭكى كامىللىقى، مانا ئۇنىڭكى ئەڭ كامىلىدۇر. نېمە جەھەتتە؟ زەرئ، يەنى زەرئۇ دەيدۇ، ھايۋاناتنىڭ ئەمچىكى دېگەن گەپ. يەنى ئۇ ھېلىقى نەرسىنىڭكى، مانا ئەڭ كامىل، ئەسپەلگە كامىل دېگەن گەپ بولدى، ئەمچەك جەھەتتە. يەنى ئەمچەك جەھەتتە سۈت بەك ناھايىتى جىق چىقىدۇ دەيدۇ ئۇ چارپايدىن. ۋە ئۇنىڭكى ئەڭ، ۋە ئەمەددۇھۇ دېگەن گەپ. ۋە ئۇنىڭكى ئەڭ ھېلىقى ياردەم، يەنى ئەڭ ھېلىقى ياردەم قىلىپ، مۇشۇنداق ساقلاش نېمىسى، مەددە يەمۇددۇ دەيدۇ. مانا ئۇنىڭكى ئەڭ بەك ھېلىقى ياردەم قىلىش نېمىسىدۇر، خاۋاسىر جەھەتتە. يەنى بەل، خاسىرەتۇن دەيدۇ، يەنى بەل دەيدۇ. يەنى ئۇنىڭكى ئاشۇ نەرسىكى، شۇ نەرسىكى ئەڭ ئۇزۇن بولىدۇ. بېلى. يەنى بېلى بەك ئۇزۇن بولىدۇ دېگەن گەپ، بەك سېمىز. يەنى ئۇنىڭكى سەمرىپ، بەللىرىنىڭ ئۆزى ئەسما يا كىچىك بولىدۇ يا. كىچىك بولغاندىن كېيىن بۇ ھايۋانلارنىڭ ئۆزى يەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ئۇزىراپ، يوغىناپ، سۈتلىرى شۇنداق جىق چىقىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئېگىزى بەك ئېگىز بولۇپ، يوغان سەمرىپ، مۇشتاقچۇ قىلىدۇ بۇنىڭ ھايۋانلىرى دەيدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئاشۇ ئاشتاق قىلىدۇ. ئاندىن كېيىن كېلىدۇ مۇشۇ كارامىتىنى كۆرسىتىپ. ئاندىن كېيىن كېلىدۇ بۇ بىر قومگە، يەنە قومگە يەنە كېلىدۇ، ئىمان ئېيتقىلى ئۇنىمىغان. ياكى يەنە بىر باشقا قومگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ ئۇلارنى شۇ قىچۇردى ئەمدى ئۇنىمۇ. ئۇنى ماڭا ئىمان ئېيت، ۋاي مۇشتاق قىل دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ قومنىڭ ئۆزى ئۇنىڭغا رەددىيە بەردى، ئۇنىڭ سۆزىنى رەددىيە بەردى. ماڭا نېمە دەيسەن، سەن كەززاپ دەپ. ئاندىن كېيىن قايتىپ كېتىدۇ بۇ ئۇلاردىن. دەججال بۇلاردىن قايتىپ كېتىدۇ. قايتىپ كەتكەندىن كېيىن، مانا تاڭ ئاتتۇردىلار ئۇلار، ئۆرۈلەر ئۇلار، مۇمەھھىلىن. بىر مەھەللىگە چۈشكەن ھالەتتە چۈشىدۇ. يەنى بىر جايغا، مەھەل دەيمىزغۇ، مەھەل، مەھەللاتۇن دېگەن گەپ. يەنى مۇمەھھىلىنە دېگەن بىر جايغا نېمە قىلىدۇ؟ يا ئۇلار چۈشكە ئۆرۈلىدۇ، يەنى چۈشىدۇ. يوق، ئۇلارنىڭكى قولىدا مانا ھېچقانداق بىر نەرسە يوق، ئۇلارنىڭكى ماللىرىدىن. مال ھېچقانداق بىر نەرسە يوق. مۇشۇنداق بىچارە مۇشۇنداق چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆتىدۇ. مانا بۇ دەججال خاراب، ئاشۇنداق ھېچقانداق بىر نەرسە يوق، ئاشۇنداق چۈشكەن يەر بولغاندىكىن خاراب بولۇپ كەتكەن ئاشۇ جايلىرىنى ئىزدەپ، بۇ يەنە كەززاب، يەنە دەججال يەنە كېلىدۇ. كېلىپ ئۇلارغا دەيدىكى، يەنى ئۇلار، شۇ خاراب بولۇپ كەتكەن زېمىنغا كېلىپ، شەيتان دەيدۇ، دەججال دەيدىكەن، ئۇخرىجى، ئەخرىجى، چىقارغىن سەن، سېنى كانىڭنى چىقار، دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇنىڭغا بۇ زېمىننىڭكى كانى ئەگىشىدۇ، كانلىرى. ئەگىشىپ چىقتى دېگەن ھەممە نەرسە يېنى تەختىدىن چىقىپ، بۇ خەق بايىشىپ كەتتى. مانا ھەسەن ھېرىسنىڭكى، مانا پادىشاھسى ئوخشاش. ھەسەن ھېرىسنىڭكى پادىشاھسى ئوخشاشكەن، ھەممىسى ئالتۇن چىققاندىن كېيىن ھەممىسى ئولىشىپ، قانداقكى ھەسەن ھېرىسنىڭكى ھېلىقى قالغان ئەزالىرىنىڭ ئۆزى، پادىشاھ شۇنداق ئولىشىپ مۇشۇنداق ماڭغاندەك، ئالتۇن چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، كاندىكى ئالتۇن ھەممىسى شۇنىڭ ئولىشىپ مۇشۇنداق قىلىپ كېتىدۇ. ئاندىن كېيىن مۇشۇ ئىش بولۇپ كېتىدۇ، يەنى بىر ئازدۇرۇپ مۇشۇنداق قىلىدىكەن. ئاندىن كېيىن چىقىدۇ بۇ دەججال. ئاندىن كېيىن چىقىدۇ بۇ دەججال بىر ئادەمنىڭكى توشقازغۇچىدىن، ياش، يەنى مۇمتەلى، توشۇپ كەتكەن، يەنى راۋۇرۇس ئىمان جەھەتتە نېمە قىلغان؟ مەن توشقان ياش، مۇشۇنداق بىر كىشى شۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مېنى ئىمانى كامىل ياكى بولمايدۇ كامىل مۇستەھكەم ياش بىر كىشىنىڭكى ئۆزىنى مانا ئۇنى قىچىرىدۇ. يەنى كۈچلۈك، مۇشۇنداق بىر كىشىنى. قىچىرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ دەججال بۇ ئادەم قىلىچ بىلەن ئۇرىدۇ. ئۇرغاندىن كېيىن ئۇنى ئىككى پارچە بۆلۈۋاتىدۇ ئەمدى. ئىككى پارچە ئايرىۋاتىدۇ. مانا غەرەزنىڭكى غەرەزچىلىك. يەنى ئاشۇ ھېلىقى ئوقيا ئاتسا نىشانغا بارغان يەر بار، غەرەز دەيمىز يەنى. ئاشۇنىڭكى مىقدارى بۆلۈۋاتىدىغان گەپ. شۇنداق يوغان، مۇشۇنداق ئىككى پارچە بۆلۈۋاتىدۇ. بۆلۈۋاتقاندىن كېيىن ئاندىن كېيىن قىچىرىدۇ. بۇ دەججال بۇ ئادەمنى قىچىرغاندىن كېيىن، مەن ماقۇل دەپ بۇ ئادەم قوبۇل قىلىپ ھەم قوپىدۇ ۋە يورۇپ كېتىدۇ بۇ دەججالنىڭكى يۈزى. ۋە كۈلۈپ كېتىدۇ بۇ دەججال. كۆردۈڭمۇ ئۇنىڭ كارامىتىنى؟ مانا ئۆلتۈرۈپ ئاخىر ئاندىن كېيىن، قىچىرسام، ئاندىن كېيىن مېنىڭكى گېپىم ماقۇل دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق تىرىلىپ مۇشۇنداق قىلىپ، كۆردۈڭمۇ مانا كارامەتنى؟ مەن مانداق ئادەم دەپ، ئاشۇنداق يۈز يورۇپ، ئاشۇنداقچۇ بولۇپ كەتتى. بولۇپ كەتكەن ۋاقتىمىزدا بۇ شۇنداق دەججالنىڭ ئۆزى شۇنداق تۇرۇپتۇ. شۇنداقلا ئەۋەتىدۇ ئاللا تائالا مەسىھ ئىبنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا ئاللاچۇ ئەۋەتىدۇ. ئەۋەتىپ مەسىھ ئەلەيھىسسالام مانا دىمەشقتىكى شەرق تەرىپىدىكى ئاق مىنار دەيدىغان بىر مىنار بار. يەنى مىنارەتۇل بەيدا دەيدىغان بىر يەر بار. مانا ئاشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. يەنى ھازىرمۇ بار. شۇ ۋاقىت ئۆزىدە نەچچە قاتا بىر نېمە قىپتىمىش ئەمدى ھېلىقى. يېڭىلاپ، شۇنداق بىر قان، يېرى باركەن. شۇنىڭ بىلەن ئىككى سېرىق توننىڭكى ئوتتۇرىسىدا چۈشىدۇ. يەنى ئىككى سېرىق تون شۇنداق كىيىپ. شۇڭا ما پوپلارنىڭكى ھەممىسى، خىرىستىيانلارنىڭ پوپلىرىنىڭ ھەممىسى كىيىۋالغان، ھېلىقى، كىيىملىرىنىڭكى ھەممىسى سېرىق بولىدۇ. شۇڭا بۇلار سېرىقنى جىق ياخشى كۆرىدۇ ئەمدى. ئالتۇن رەڭ. مانا قويغۇچى بولغان ھالەتتە ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئالىقىنىنى ئىككى پەرىشتەنىڭكى قاناتلىرىنىڭ ئۈستىگە قويغان ھالەتتە، نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىدۇ. قاچانكى پەس قىلسا، ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى تامچىلايدۇ. يەنى بىر تەلەپ تادەك، سۇدەك ئاشۇنداق بىر نەرسە بېشىدا چۈشىدۇ. قاچانكى كۆتەرسە، شۇ، مۇسا، ئىسا ئەلەيھىسسالام شۇ بېشىنى مانا ئاقىدۇ شۇ ئادەمدىن، ئاشۇ ھېلىقى ياش، تەنىڭكى ئۆزى جۇممانغا ئوخشاش. يەنى كىچىك مەرۋايىتقا ئوخشاش. ھەم جۇممان دەيدۇ، بۇ كىچىك مەرۋايىت، دېگەن، گەپ ئەمدى بۇ. يەنى مەرۋايىتلارغا ئوخشاش. يەنى تېخىمۇ تەپسىل قىلىۋاتىدۇ. يەنى كىچىك مەرۋايىت، ئۇنچە مەرۋايىتقا ئوخشاش كىچىك، كىچىك ئاشتاق تەننىڭ ئۆزى ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام بېشىدىن ئاشتاق سىرقىرلاپچە چۈشىدۇ. پەس چۈشمەيدۇ بىر كاپىرغىكى تاپىدۇ ئۇ كاپىر شۇ نېمىنىكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نەپسىنىڭكى پۇرىقىدىن، تاپىدىغان مۇنداق بىر كاپىر ئۇنىڭغا چۈشمەيدۇ. مەگەرلا بولسا، مانا ئۆلىدۇ ئۇ دەيدۇ. ئىسا ئەلەيھىسسالامنىڭ نەپسى شۇنداق قىلىپ بولغۇچە كاپىرلار ھەممىسى ئۇ يەردە ئۆلىدۇ. ۋە بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نەپسى يېتىدۇ، ئۇ بىر جايدىكى يېتىدۇ. ئۇ، يېتىدۇ دەيدۇ ئەمدى. ھە، ئۇ يېتىپ، يەنى نەپسى يېتىدۇ دېگەن گەپ. يەنى ئىسا ئەلەيھىسسالام نەگە بېرىپ نېمە قىلسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ يەرگە بىللىچۇ بار تەسىرى، دېگەن گەپ. يەنى پەيغەمبەر بولغاندىكىن. ئۇنىڭ كۆزى يەتكەن يەرگە نېمە قىلىدۇ؟ بارىدۇ. ئەمدى بۇ بىر مۈشكۈل. بۇ قانداق گەپ؟ يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نەپسى مانا كۆزى نەگە بارسا بەزىدە بۇ يەرگە لەپسىگەن مۇشۇ ئادەمدە مۇشۇنداقراق بولىدۇ. ئەمما بۇ قانداق گەپ دەپ بەزى ئۆلىمالار مۇشۇنداق دەيدىكەن. شۇنىڭ بىلەن مانا تەلەپ قىلىدۇ ئىسا ئەلەيھىسسالام شۇ دەججالنى، ھەتتاكى تاپىدۇ بۇنى، شۇ لۇت دېگەن بابتا تاپىدۇ. يەنى لەت دەيدىغان بىر يەر باركەن. مانا بۇ ئاساسەن بۇمۇ مۇشۇ دىمەشقتە بولىدىغان، يەنى بەيتۇل مۇقەددەس، يەنى شامدا بولىدىغان بىر يەرنىڭكى ئىسمى لەت. ئۇندىن كېيىن ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئۇ دەججالنى ئۆلتۈرىدۇ. ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن كېلىدۇ ئىسا ئەلەيھىسسالام بىر قەۋمنىڭكى قېشىغا كەلدىكى، ئۇلارنى ئاللا بۇ دەججالدىن نېمە قىلغان؟ ساقلىغان. قېشىغا كېلىدۇ. ئۇندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى يۈزلىرىنى سىلايدۇ ۋە ئۇلارغا مانا سۆزلەپ بېرىدۇ، ئۇلارنىڭكى جەننەتتىكى دەرىجىسىنى شۇ سۆزلەپ بېرىدۇ. يۈز قولىنى سىلاپ، ئاندىن كېيىن بەك جاپا تارتقاندىن كېيىن، ئۇرۇپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭ قارشىسىدا ئاللا سىزگە جەننەتكە مۇنداق بېرىدۇ، ئانداق بېرىدۇ دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. مانا ئاشۇنداق تۇرۇۋىدى. ئىسا ئەلەيھىسسالام شۇنداق، شۇنداقلا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامغا بىر ۋەھىي ئەۋەتىدۇ. جەزمەن مەن چىقاردىمەن، مەن ئۈچۈن بولغان بىر نەچچە بەندىلەرنىڭكى ئۇنىڭغا ئىككى قولى يوق ھېچقانداق بىر ئادەمگە. يەنى كۈچ-قۇدرىتى يوق. يەنى بۇ يەردە كۈچى يوق. بىر نەچچە ئادەم بار، ئۇنى چىقاردىمكى، مانا، ئۇنىڭ ھېچقانداق ئۇلار بىلەن ئۇرۇشىدىغانغا ھېچقانداق بىر كۈچى يوق، مۇشۇنداق بىر بەندىنى چىقاردىم دەيدۇ ئەمدى. يەنى ما بەندە شۇنىڭ قاتارىدىن، شۇڭا ئۇلار بىلەن ئۇرۇشامدۇ دەججال بىلەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يىغقىنسەن، يىغقىنسەن مېنىڭ بەندىلىرىم تۇر سىنا دېگەن يەرگە يىغ ئەمدى بەندىلىرىمنى دەيدۇ. ۋە ئېلىۋېرىدۇ ئاللا تائالا ئاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئەنە يەجۇج، مەجۇج دېگەن بۇ مەخلۇقنى ئەۋەتىدۇ. بۇلار ھەر ئېگىز جايدىن سىرقىلاپ نېمە قىلىدۇ ئۇلار؟ شارىلداپ تۆپىگە چۈشىدۇ. ھەر يەردىن ئاشقىلىنا جىق دەيدۇ، ھەممە يەردە بار دەيدۇ. مۇشۇنداق ئەۋەتكەندىن كېيىن ئۆتىدۇ بۇلارنىڭكى باش تەرەپلىرى. تەبرى دېگەن شەھەردىكى بىر دېڭىز، ھازىر بار ئەمدى شۇ دېڭىزنىڭكى كىچىك بىر دېڭىزكەن. شۇ يەردىن ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن بۇ يەجۇج مەجۇجلار شۇ تەبرى دېگەن شەھەردىكى نەرسىنىڭكى سۇنىڭكى ھەممىنى، دېڭىز سۇنى ئىچىپ بولىدۇ. بېشى، باش تەرىپى. ئىچىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى ئۆتىدۇ، ئاخىرى ئۆتۈپ دەيدىكى ئۇلار، جەزمەن بوپتىكەن، ما يەردە بىر قېتىم بىر سۇ بوپتىكەن دەيدۇ. سۇ قويماي دەيدۇ. يەنى ئاشۇنداق، يەنى ئۇ شۇنداق ئاچارچىلىق ئاشتاق. ئاندىن كېيىن، ماڭدىلار ئۇلار ھەتتاكى يېتىدۇ جەبەل خەمر دەيدىغان، يەنى بۇ ھېلىقى ھاراق نېمىسى، تېغى دەپ دەيدىغان بىر تاغ باركەن. بۇ تاغنىڭكى ئۆزىمۇ، بۇ نېمە ئۈچۈن بۇ ھېلىقى ھاراقنىڭكى تېغى دەيدۇ دېسە، ھاراق ئەمەس، بۇ يەردە خەمر دېگەننىڭ مەنىسى ياپتى دېگەن بولغاندىكىن، ناھايىتى دەرەخ جىق. شۇنداق دەرەخ جىق بىر تاغ بار. ئەمدى يېپىپ بارغان تاغنىڭكى ھەممىسىنى تېپىپ قۇپقاراڭغۇ، مۇشۇنداقچۇ بولغان. ئەمدى بۇ بەيتۇل مۇقەددەس ئىكەن. ئاساسىي شۇ شام تەرەپتە بولىدۇ ئەمدى بۇ. ئەمدى بۇ يەردە، شۇ يەرگە يېتىپ كېلىدۇ. ۋە ئۇ جەبەل خەمر دېگەن بەيتۇل مۇقەددەستىكى بىر تاغ. ئاشۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ؟ مېنى چوك كېلىدىغان گەپ. ئاشۇ يەرگە يېتىدۇ ئەمدى كېلىپ. دەيدىلەر ئۇلار، جەزمەن ئۆلتۈردۇق بىز، ئانداق بىر كىشىنىڭكى زېمىندا بولغان كىشىنىڭ ھەممىنى نېمە قىلدۇق؟ ئۆلتۈرۈۋەتتۇق. ھەلۇممە، ئانداق بولغاندا كېلىڭلار. ھازىر ئۆلتۈرىلى، ئاسماندا بولغان كىشىلەرنى ئۆلتۈرۈۋاتىلى. ئەمدى يەر شارىدىكى ئىنساننى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق بىچارە ھەممىنى قويمىدۇق. ئەمدى بۇ يەردە ئادەم دېگەندىكى، ئۈستۈندىكى ئادەمدىكى پېرىشتە ۋە ئاللا دېگەن، نەئۇزۇبىللا. مەن ئاشۇنى ئۆلتۈرۈۋاتىلى دەيدۇ. چېكىدىن ئېشىپ. شۇنىڭ بىلەن ئاتىدىلار ئۇلار ئۆزىنىڭكى ئوق يايلىرىنى ئاسمان تەرەپكە ئاتىدۇ. نەشاب دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە، بۇ نېمە ئەمدى بۇ ھېلىقى نۇشاب دەيدۇ، نۇشابە دېگەن گەپ، ئۇنىڭكى مۇپرىدى نۇشابەتۇن دېگەن گەپ. ئەمدى بۇ ئۆزىنىڭكى ئوقلىرىنى ئاسمان تەرەپكە ئاتىدۇ. يەنى ئاسماندىكىنى ئۆلتۈرىمىز دەپ. ئاللا تائالا ئۇلارغا، ئۇلارنىڭكى ئوقلىرىنى مانا بويالغان ھالەتتە قانغا، قانغا بويالغان ھالەتتە قايتۇرىدۇ. شۇنداق ئاتقاندىكى قان ھالەتتە بۇ ئوق چۈشىدۇ-دە ئەمدى. ۋاي، ئاسماندىكى ئۆلتۈرىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەسر قىلىنىدۇ ئاللا تائالانىڭكى پەيغەمبىرىنى ۋە ئەسھابلىرىنى. بۇ يەردە شۇ توختىلىدۇ، ھەتتاكى بولىدۇ. يەنە ئۇ پەيغەمبەر شۇ چىقىدۇ ئەمدى. ئىسا ئەلەيھىسسالامنى ئاشۇ توختىتىپ قويۇپ قىلىدىغان گەپ. ھەتتاكى بولىدۇ، بىر ئۇژىنىڭكى بېشى ئۇلارنىڭكى بىرى ئۈچۈن ياخشى بولىدۇ 100 دىناردىن. سېنىڭ بىرىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندىكى. بۈگۈنكى كۈندىكى 100 دىنارنىڭكى قىممىتى شۇ ۋاقىتتا بىر كالىنىڭكى، بىر ئۇژىنىڭكى نېمىسى 100 دىنارغا ئالسا، ناھايىتى ئوبدان ۋاقىت بولىدۇ، بىر نەرسە يەسە، يەيدىغان بىر نەرسە يوق. ئاشۇنداق بىر ئاچارچىلىق ئاشۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللانىڭ پەيغەمبىرى بولغان ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرى ئۇ چاغدا رىغبەتچۇ قىلىدۇ. يەنى قىزىقىدۇ، بۇ قانداق ئىش بولۇپ كەتتى، بۇ مۇشۇنداق بولۇپ كەتتىمۇ دەپ. شۇڭا ئاللا تائالا ئۇلارغا، بۇ يەجۈج، مەجۈجدىن ئىبارەت بولغان، مەن مۇشۇ كىشىلەردىكى ئۆزىگە، بىر قۇرتتىن ئىبارەت بولغان، مانا بۇ قۇرتنىڭكى ئۆزى ئۇنىڭكى گەدەنلىرىگە ئەۋەتىدۇ. يەنى ئۇنىڭكى گەدەنلىرىگە قۇرتلاپ كېتىپ، دەيدۇ، نەغەپ دېگەن گەپ ئەسلى بۇ شۇ تۆگىدە بولىدىغان بىر ئاپەتلىك بىر قۇرت كېسەلكەن. بۇنى ئەۋەتىدۇ دەيدۇ، نەغەپ دېگەن. ئۇندىن كېيىن ئۇلار ئۆرۈلىدۇ، ھەممىسى پۇرسا. يەنى ئۆلتۈرۈلگەن، ئاشۇ ھالەتكە نېمە قىلغان گەپ؟ ئۆرۈلىدىغان گەپ. يەنى پۇرسا دېگەن پەرىسەتنىڭ جەمئىسى قۇتلار، يەنى قەتىل دېگەن مەنىدە. ھەممىسى ئۇ يەردە ئۆلىدۇ. بىر ئادەمنىڭكى ئۆلگىنىدەك ئۆلىدۇ. ئاندىن كېيىن مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان ئاللانىڭ پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالام ئەسھابلىرى مانا زېمىنغا نېمە قىلىدىغان گەپ؟ چۈشىدىغان گەپ. چۈشىدىغاندىن كېيىن تاپالمايدىلار ئۇلار زېمىندا بىر غېرىش، بىر مىقدارنى، بىر ئورۇننى تاپالمايدۇ. مەگەرلا بولسا، مانا توشقۇزۇۋاتىدۇ. شۇ بىر غېرىش ئورۇننىڭكى ئۆزىنى ئۇلارنىڭكى زەھمىسى. يەنى ئۇلارنىڭكى نېمىسى؟ يېغى. زەھمە دەيدۇ، ياغ. دەسم دېگەن مەنىدە. ياغ، مانا ھەممە يەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ۋە ئۇلارنىڭكى سېسىق نېمىلىرى، بۇراقلىرى، سېسىق تەنلىرى مانا ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام مانا رىغبەت قىلىپ، يەنە ئۆز ئىختىيارى بىلەن قىزىقىپ ئەسھابلىرى ئاللا تائالا تەرەپكە مانا ماڭىدۇ، يەنى ئاللاغا ئىلتىجا قىلىپ، شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئەۋەتىدۇ بىر ئۇچارلىقنى، مانا يوغان تۆگىگە ئوخشايدىغان، تۆگىنىڭكى گەدىنىگە ئوخشايدىغان بىر قۇشنى ئەۋەتىدۇ. يەنى ئۇنى ئۆلتۈرۈپ قالغاندىن كېيىن. ئۇندىن كېيىن بۇ قۇشلارنىڭكى ئۆزى ئۇلارنى كۆتۈرۈپ، ئۇلارنى ئاللا تائالا خالىغان يەرگە تاشلايدۇ. دەيدۇ. ئەمما يەجۈج مەجۈج ئۆلتۈرگەندىن كېيىن مۇشۇنداق بولىدىغان گەپ. شۇنداق سېسىپ ئۇ يەرگە قويىدىغان يەر يوق. ھەممىنى ئاللا ئاشۇ بىر ئاپەت ئەۋەتىش ئارقىلىق ئاشۇ ئۆلتۈرۈۋالىدىغان گەپ. يەنە بىر رىۋايەتتە تاشلايدۇ بۇ ئۇچارلىق ئۇلارنى، يەنى يەجۈج ئۆلتۈرۈلگەن يەجۈج مەجۈجنىڭ ئۆزىنى نەھبەل دېگەن جايدا. بۇ بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. ۋە ئوت ياقىدۇ مۇسۇلمانلار ئۇلارنىڭكى كامالەتلىرىدىن ۋە ئۇلارنىڭكى ئوقيالىرىدىن ۋە ئۇلارنىڭكى، يەنى جاب دەيدۇ، بۇ جاب دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، بۇ بىر ئوقيانىڭكى بىر تەرىپى، يەنى ئوقيا. ئوق، يەنى ئوقيا دېسەم، ئوق دېسەم، بۇنىڭدىن 7 يىل ئاشتاق نېمە قىلغان گەپ، ئوت ئېلىپ، ئۇلار شۇنىڭدىن ئوتتىن مەنپەئەتلەنگەن گەپ. ئاندىن كېيىن ئاللا تائالا بىر يامغۇرنى ئەۋەتىدىكەن، مانا مەخپىي قالمايدۇ، شۇ يامغۇردىن ھېچقانداق بىر لايدا ياسالغان ۋە يۇڭدا ياسالغان بىر ئۆي مەخپىيچۇ قالمايدۇ. كەنە يەكۇنۇ دېگەن مەخپىي قالدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭدىن ھېچقانداق بىر مۇشۇ ھېلىقى لايدا ياكى مۇشۇ يۇڭدا ياسالغان، يەنى چېدىر ياكى توپىدا ياسالغان بىنا، ئۆينىڭ ھېچقانداق قالمايدىغان، ھەممە يەرگە يېتىپ، ئۇ يامغۇرنىڭ ئۆزى مۇشۇنداق بولىدىغان بىر يامغۇرنى ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن بۇ يامغۇرنىڭ ئۆزى زېمىننى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىننىڭكى ئۆزىنى يۇيىدۇ. زېمىننىڭ ئۆزى يۇيۇپ، مانا ھەتتاكى تەرك ئېتىدۇ بۇ يامغۇر شۇ زېمىننى زەرەققە ئوخشاش. يەنى ئەينەك ئوخشاش. ئەينەك ئوخشاش ئاپئاق پاكىزچۇ قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ شۇ زېمىنغا، ئىنبىتى سەمەرەتەك. ئۆستۈرگىن سەن ئەنبىتى. سېنىڭكى زېمىنى، مېۋىنىڭ ئۆستۈر. ۋە قايتۇرغىن سەن سېنىڭكى بەرىكىتىڭنى قايتا ئېلىپ كەل، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن شۇ كۈندە يەيدۇ. مانا روماتتىن بولغان بىر جامائەت. رومات. روماتتىن بولغان مانا بىر جامائەتنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ مانا يەيدۇ. جامائەت، يەنى رومات. بىر جامائەت، ئىسابەت دېگەن جامائەت دېگەن گەپ. يەنى رامانەتتىن بولغان بىر، مانا بۇ ئانادىن نېمە قىلدى ئۇلار؟ رۇممانەت. مانا رۇممانەتتىن بولغان بىر جامائەت رۇمماندىن، يەنى ئانادىنچۇ يەيدۇ. ۋە سايدايدۇ بۇلار شۇ ئانانىڭكى ھېلىقى نېمىدە، ئانانىڭكى مۇشۇ پوستىدا نېمە قىلىدۇ؟ سايدايدۇ. ۋە بەرىكەت بېرىلىدۇ بۇلارنىڭكى سۈتىگە. سۈتىگە نېمە قىلىدۇ؟ بەرىكەتچۇ بېرىلىدۇ. رىسل دېگەن گەپ، سۈت دېگەن گەپ. ھەتتاكى جەزمەن، بەرىكەت جەزمەن، تۆگىدىن بولغان بىر ئوچۇم سۈت، لەق. يەنى بىر قاتار ساققان سۈت دېگەن گەپ. دېمەك، تۆگىدىن بىر قاتار ساققان سۈتنىڭ ئۆزى ھەر ئايدا كىپايە قىلىدۇ بىر قانچە ئادەملەر بولغان شۇنداق جامائەتلەرگە. ۋە كالىدىن بولغان بىر، يەنى بىر ئوچۇم دەيلى، بىر قاتار سىققان سۈتنىڭ ئۆزى جەزمەن يېتىدۇ ئادەملەر بولسا بىر قەبىلىگە. قويدىن بولغان بىر سىقىم، يەنى بىر قاتار سىققان سۈتنىڭكى ئۆزى مانا كىپايە قىلىدۇ ئادەملەردىن بولسا پەخىزگە. يەنى قەبىلىدىن تۆۋەن بىر ئايماق بار. مانا ئايماق، شۇنىڭغا ئايماقتا ياشىغان ئادەمگە كىپايە قىلىدۇ. مانا شۇ ئارىدىكى ئۇلار شۇنداق ئىدى. شۇنداقلا ئەۋەتىدۇ، ئاللا تائالا شۇنداق تۇرغان ۋاقتىمىزدا بىر ياخشى شامالنى ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن مانا تۇتىدۇ، بۇ شامال ئۇلارنى ئۆزىنىڭكى قولتۇقلىرىنىڭكى تەكتىدە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنىچۇ تۇتىدىغان گەپ. ئۇ شامالنىڭ ئۆزى ئۇلارنى تۇتىدۇ، ئۇلارنىڭكى قولتۇقىنىڭ تەكتىدىن تۇتىدۇ. يەنى ئۇ قولتۇقنىڭ تەكتىگە مۇشۇنداق كىرىدۇ. ئاندىن كېيىن كىرىپ، ئاندىن كېيىن ئالىدۇ. مانا بۇ شامال ھەر مۇئمىننىڭكى جېنىنى ۋە مۇسۇلماننىڭكى جېنىنىچۇ ئالىدۇ. ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان ئادەمنىڭكى شۇ يەردە ئۆلتۈرىدۇ يەنى. ئاندىن قېلىپ قالىدۇ ئادەملەرنىڭكى ئەڭ ئەسكىسى قېلىپ قالىدۇ. ئەسكىلەر قېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەتەھاجەرۇنە فىھا تەھارۇجەل ھۇمۇر دەيدۇ. مانا ئىنسانلار شۇنداق ئەسكىلىشىپ كېتىدىكى، ئۇ يەردە ھايامۇ يوق. ما يەردە ھارام، ما ھارام ئەمەس دېگەن ئاشۇنداق نەرسە ئۇقمايدىغان، شۇنداق ئەسكىلىك ھالەتكە كېلىپ كېتىدىكەن. مانا جىنسىي، يەنى، نېمە دەيمىز ئەمدى، ئېشەك ئېشەككە، مۇنداق نېمە بولسا، يەنى شۇنىڭدەك ئاتىلىشىدىلەر ئۇلار ئىنسانلار شۇ ۋاقىتتا ئېشەكلەرنىڭكى مۇشۇ، ماڭا ئېشەك، مانا ئېشەك ئاتىلغاندەك يولنىڭكى ئوتتۇرىسىدا ئوپئوچۇق مۇشۇنداق ئاتىلغان مۇشۇ ھالەت بولۇپ كېتىدۇ. ئەسكىلىك. ھەممىسى ھالال، ھارامنى ئۇقمايدۇ، ھايانى ئۇقمايدۇ. شۇ ھەممىسى دىندىن يىراقلىشىپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئۇلارغا، ئاندىن كېيىن قىيامەت شۇ چاغدا بولىدۇ بۇلارغا. دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. لېكىن ئىككىنچى رىۋايەتتە ئۇكى، تەترۇھۇم بىن نەفلى دېگەن، مانا سەبە سىنىن دېگەن يەرگە كەلسەك، بۇنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان. يەنى بۇ ھەدىس ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان بىر ھەدىس، شۇ يەرگە قوشۇپ كېلىپ ئەكىپتۇ دېگەن گەپ ئەمدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەمدى دېمەك، مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى دەججال ۋە ئۇنىڭدىكى يەجۇج مەجۇجنىڭكى ئىككىسىنىڭكى بىر ئوخشاش ۋاقتى ئەنە. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشتا چىقىپ ئىسا ئەلەيھىسسالام چۈشۈپ، ئۇنىڭدىكى ئۇنى ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن، ھەممە نەرسە ئۆز جايىغا كىرىپ، بەرىكەت، ھەممە نەرسە بولغاندىن كېيىن تازا بىر مەزگىل ئوبدان ياشاپ، ئاللانىڭكى كالامى ھاكىمىيەت ئورنىغا كىرىپ، ھەممىسى دەپ ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن يەنە بىر ئاپەت بولىدىكەن، ئەمدى تەقدىر ئىلاھىي. شۇ چاغدا ھەقىقىي مۇئمىن، خالىس ئادەملەرنىڭ ئۆزى مۇسۇلمان كېتىپ قالىدىكەن. ئەسكى ئادەم قىلىپ، ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىيامەت ئانىق بولىدىكەن. ئەخلاق جەھەتتە بۇزۇلۇپ، ھالال ھارامنى بىلمەيدىغان، ئېشەكتەك ئاشتاق يۈرگەن، مانا ئاشتاق ئادەملەر شۇنداق ھالەتكە كەلگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە، ئا چاغنىڭ ئۆزىدە، ئاش ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ يەردە ئۇ ما يېسەڭ ھارام، ئا ئىچسەڭ ھارام دەيدىغان ئىشنى ھېچقانداق ئادەم بىلمەيدىغان ۋاقىت ئەمدى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. چىقىدۇ دەججال. چىقىدۇ دەيدۇ. بەز يۈزلىنىدۇ. شۇ دەججال تەرەپتىن بىر ئادەم، مۇئمىن بولغان، مۇئمىندىن بولغان بىر ئادەم شۇ دەججال تەرەپكە نېمە قىلىدىغان گەپ؟ يۈزلىنىدىغان گەپ. ھو، دەججال چىقىپتۇ يا، بۇ نېمە ئىشتۇ، مەن بېرىپ باقاي دەپ. شۇنىڭ بىلەن بۇنىڭغا ئۇچقۇشىدۇ مەسالىھلار. يەنى قوراللىق كىشىلىرىكى، يەنى دەججالنىڭكى قوراللىق، يەنى ئالدىنقى قىسىملىرى. دەججالنىڭ ئادەمنىڭ ئالدىنقى قىسمى ئۇ ئادەمگە ئۇچقۇشىدۇ. ئۇچقۇشۇپ بۇ ئادەملەر ئۇ ئادەمگە دەيدىكى، ئەينە تەمەد؟ نەنى مەقسەت قىلىۋاتىسەن؟ دېگەندىكى دەيدۇ ئۇ ئادەم، مەن مەقسەت قىلىۋاتىمەن، ما ئادەمگە چىقىپتۇ. يەنى ما دەججال. دېگەندىكى دەيدۇ ئۇنىڭغا، ئايا بىزنىڭ رەببىمىزگە ئىمان ئېيتمامسەن؟ بىزنىڭ رەببىمىز ئۇ. دېگەندىكى دەيدۇ، ما بى رەببىنا خەپاۇن. ئۇ ئادەم دەيدىكى، ئەمەس، يوق، بىزنىڭكى رەببىمىز مەخپىيلىك يوق. ھەممە ئادەم بىلىدۇ. ھەممىمىز بىلگەندىكىن شۇ ئاللانىڭكى، بىزنىڭ رەببىمىز بولغان ئاللانىڭكى قانداق ئىكەنلىكى دەلىل ئەقلىي ۋە نەقلىي. مانا مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق بىز ئاللىماقاچان بۇنى شۇ بىز بىلىپ بولغان مەخپىي ئەمەس. قاراپ باقە، سېنىڭكى، ئىلاھ دەۋاتقان ئادىمىڭ قانداق ئۇ ئەمەس، دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر ئۇلار، ئۆلتۈرۈڭ ئۇنى دەيدۇ. ئۆلتۈرۈڭ دېگەندىكى ئۇلارنىڭ بەزى، بەزىگە دەيدۇ، ۋاي، ئايا سېنىڭكى رەببىڭ سېنى، مانا بىر ئادەمنى ئۇنىڭكى رۇخسىتىسىز، يەنى ئۇنىڭسىز مانا ئۆلتۈرۈشنى توسقان ئەمەسمىدى؟ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئېلىپ بارىدۇ بۇلار ئۇ ئادەمنى دەججالنىڭ قېشىغا ئېلىپ بارىدۇ. دەججالنىڭ قېشىغا ئېلىپ بارغاندىن كېيىن ئۇنى مۇئمىن كۆرگەندىن كېيىن، ھېلىقى مۇئمىن دەيدىكەن، ھەي ئادەملەر، مەن مۇشۇ بىر دەججالدۇركى، پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قىلغان دەججال مەن مۇشۇ ئىكەن ئەمەسمۇ؟ دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن بۇيرۇيدۇ دەججال بۇ ئادەمنى. يەنى بۇيرۇيدۇ، ئەكېلىڭلار، دەپ. بۇ ئادەم نېمە قىلغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇيرۇيدىغان گەپ. ئاندىن كېيىن بۇيرۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزىنى شەببەھە يۇشەببىھۇ، يەنى سوزىدىغان گەپ. تۇتۇپ سوزۇپ، ئەتراپىدىن پۇت-قوللىرىنى تارتىشتۇرۇپ، يۈرۈپ، قورساقلىرىنى، مۇشۇنداق ئۇرۇپ، قورساقنى تارتىشتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. دەپ ئەمدى ئاشۇنداق قىلىپ دەيدىكى، ئۇ دەججال، تۇتۇڭلار، ئۇنىڭ بېشىنى يېرىڭلار، دەيدۇ. شۇڭا كەڭرى قىلىدۇ بۇ ئادەمنىڭ دۈمبىسىنى ۋە قورسىقىنى كەڭرىچۇ قىلىنىدۇ. يەنى، تارتىشىپ يۈرۈپ، ھەممىسى تارتىپ يۈرۈپ، قورسىقىنى ئايزىگە، قولىنى مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئۇرۇپ، مۇشتاقچۇ قىلىنىدۇ. ئۇرغاندىن كېيىن ئاجراپ كېتىدۇ، يا ئەمدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن دەيدۇ، يەنە ھېلىقى دەججال، ئايا ماڭا ئىمان ئەتمەمسەن؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدىكى، بەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيدۇ ئۇ ئادەم، ئەنتەل مەسىھۇل كەززاب. سەن مەسىھ كەززابسەن. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە بۇيرۇيدۇ ئۇ دەججال ئۇ ئادەمنى، ئاندىن كېيىن مېنى ھاردىلىدۇ. ئۇ ئادەمنى ھار بىلەن. ھار قويۇڭلار بۇنىڭ بېشىغا دەپ. دەيدۇ، مىنشار دېگەن ھارا دېگەن گەپ. ھار بىلەن ھاردىلىدۇ. مانا نېمىدىن؟ ئۇ ئادەمنىڭكى چوققىسىدىن. ھەتتاكى مانا ئايرىۋاتىدۇ بۇ، ھارا ئۇ ئادەمنىڭ ئىككى پۇتىنىڭكى ئوتتۇرىسى ئايرىۋاتىدۇ، ئىككى پارچە قىلىۋاتىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداق قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭىدۇ، دەججال ئىككى پارچىنىڭ ئوتتۇرىسى، ئادەم ئىككى پارچە قىلىۋاتقان، ئىككى پارچىنىڭ ئوتتۇرىسىدا مېڭىپ، ئاندىن كېيىن دەيدۇ ئۇنىڭغا، قۇم دەيدۇ. تۇ دەيدۇ. بەس ئاندىن كېيىن بۇ ئادەم تۈپتۈز راۋۇرۇس تۇرىدۇ ئەمدى، بۇرۇنقىدەك. ئاندىن كېيىن دەيدۇ دەججال ئۇنىڭغا، ئەتۇئمىنۇ بى؟ ماڭا ئىمان ئېيتامسەن؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، مازدەتتە ئىللا بەسىرەتەن. سەن زىيادە قىلمىدىڭ پەقەت مېنىڭ بەسىرىتىمنى. مېنىڭكى ھەقىقىي ئاشۇ ئەقلىي تەرەپتىن بولغان ئىمانىمنى تېخىمۇ كۈچلەندۈرۈۋەتتىڭ سەن. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئاندىن كېيىن دەيدۇ دەججال، ھەي ئادەملەر، يا دەيدۇ ئادەم، ھەي ئادەملەر، جەزمەن بۇ قىلالمايدۇ مەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىنى، ئادەملەر ھېچقانداق بىر كىشىنى مەندىن كېيىن بۇنداق تۇتۇپ، ئۆلتۈرۈپ، بۇنداق قىلالمايدۇ. پەقەت مېنى قىلىۋاتىدۇ. دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن بۇ ئادەم دەججال تۇتىدۇ، ئۇنى بوغۇزلايمەن دەپ. ئەمدى ئىككى پارچە قىسىم بولمىغاندىن كېيىن، ئەمدى ئاخىرى بوغۇزلىۋاتاي دەپ، شۇڭا قىلىدۇ بۇ دەججال. ئۇنىڭكى، ئانداق بىلمەسە، ئۇنىڭكى گەدىنىڭ ئوتتۇرىسى ئىدى، ئۇنىڭكى. مانا مۇشۇ، كىگىدەك كىچىكلىك بىر مىس، قىلىدۇ. مىس، قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ھېچقانداق بىر يول جەھەتتە قادىرچۇ بولالمايدۇ. يەنى ئۆلتۈرىمەن دېسىمۇ، ئۇنىڭغا مىس مۇنداق بىر نەرسە قىلىنغاندىن كېيىن ئۇنىڭكى بوينىنىڭ يېرىدە ئۇ ئولتۇرۇش بىر نەرسە كۈچىمۇ يەتمەيدۇ ئۇ دەججالنىڭ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن دەججال بۇنى تۇتىدۇ، ئىككى قولى بىلەن، ئىككى پۇتى بىلەن، تۇتۇپ، ئۇنى ئاندىن تاشلايدۇ، بىر يەرگە. تاشلىغاندىن كېيىن ئادەملەر گۇمان قىلدىكى، جەزمەن ئۇنى دوزاخقا تاشلىدى بۇ دەپ گۇمان قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكە تاشلىغان بولىدۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مانا بۇ ئادەملەرنىڭكى ئىچىدىكى شاھادەت جەھەتتە ئەڭ كاتتىسىدۇر، رەببىل ئالەمىننىڭ نەزىرىدە. مانا ئاللانىڭ دەرگاھىدىكى شېھىتنىڭكى ئەڭ كاتتىسى بولىدۇ بۇ كىشى. ئاشۇ چاغدا ئانىڭكى دوزاخقا تاشلاپ ئۆلتۈردى يا، ئۆلتۈرگەندىن كېيىن شاھادەت جەھەتتە ئەڭ كاتتا ئەجىر ئالىدىغان، ئەڭ كاتتىسى بولغان كىشى مانا، مۇشۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنە ئۇممۇ شەرىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئۇممۇ شەرىك. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا جەزمەن قاچىدۇ ئىنسانلار دەججالدىن. ھەتتاكى قوشۇلىدۇ ئۇلار تاغلارغا قوشۇلىدۇ. يەنى تاغلارغا بېرىۋالىدۇ دەيدۇ. دېدى ئۇممۇ شەرىك، دېدىم مەن يا رەسۇلاللا، ئەينەل ئەرەب يەۋمەئىزىن. شۇ ۋاقىتتا ئەرەب نەگە كېتىدۇ ئۇ زامان؟ دېسەم، دېدى پەيغەمبەر، ھۇم قەلىل. يەنى ئۇلار جىق، مالى نېمە ئۇ؟ ئۇلار ئاز ئەرەبلەر. بولىچۇ جىق. ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. دەپ مۇشۇنداق دېدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر. ئەگىشىدۇ دەججالغا ئىسپاھان يەھۇدىيلىرىدىن بولغان 70 مىڭ يەھۇدىيلار ئەگىشىدۇ. مانا بۇلارنىڭكى ئۈستىدە باردۇر تايالىسە دېگەن بىر كىيىمى بار. تەيلىسان دەيدۇ. تەيلىسان دېگەن ھازىر مۇشۇ، ئەرەبلەرنىڭ ھازىر كىيىۋالىدىغان نېمىلىرى بارغۇ، مۇنداق ياغلىق ئوخشايدىغان. ئاياللار چىگىدىغان مۇنداق ياغلىق بارغۇ، ئۆزىنىڭ ئالدىغا مۇنداق ياغلىقنى چىگىپ، مۇنداق ئالدىغا مۇنداق قىلىۋالىدىغان. ئۇنى تەيلاس دەيدۇ. بۇ يەھۇدىينىڭ ئالامىتى دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بۇ ھېلىقى مۇشۇ ياغلىقنى مۇنداق، شۇڭا كىنولارنىڭ كۆپىنچىسىدە بار، يەھۇدىيلارنىڭكى بۇرۇنقى نېمە، ھەممىسى مۇشۇنداق نەرسە كىيىۋالىدۇ ئەمدى. يەنى ئاپئاق، يەنى ئاق ياكى قىزىل نەرسە مۇشۇنداق كىيىپ، مايا مۇشۇنداق، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، ياغلىق، يەنى چوڭ ياغلىق دەيمىزغۇ، چوڭ ياغلىق. كىچىك ياغلىق ئەمەس، چوڭ ياغلىق نەرسىنى تايالىسا دەيدۇ. مانا مۇشۇ ئۇلارنىڭكى بىر شوئارى ئىكەن، ئالامىتى. مانا مۇشۇنداق، كەلگەن يەھۇدىيلارنىڭ ئىسپاھاندىن چىققان يەھۇدىيلارنىڭ ئۆزى ئۇلارغا ئەگىشىدىغان گەپ، 70 مىڭ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كېلىدۇ دەججال، ۋاھالۇكى ھارام قىلغان ئىدى بۇ دەججالغا شۇكى كىرگەن مەدىنەمنىڭكى يوللىرىغا. مەدىنەمنىڭكى نەق دەيدۇ، تەشتى دېگەن گەپ، ئەسلى تۆشۈك دېگەن گەپ. مەدىنەمنىڭكى، يەنى تېشىلگەن يوللىرىنىڭكى ئۆزىگە كىرىش بۇ دەججالغا نېمە ئۇ؟ ھارام. شۇ چاغدا كېلىدۇ. كەلگەندىكى چۈشىدۇ ئۇنچاقنىڭ ئۆزىدە بۇ شەيتان. مانا بەزى سەبباققا، يەنى مەدىنەنىڭ ئەتراپىدىكى بەزى شېخىللىق، تۇزلۇق، ئاشۇنداق بىر يەرگە چۈشىدىكەن، يېقىن بولىدۇ بۇ مەدىنەگە. ئۇندىن كېيىن بۇ يەرگە بىر ئادەم، چىقىدۇ، بۇ دەججالنىڭ قېشىغا. ۋاھالۇكى بۇ ئادەم ئادەملەرنىڭ ئەڭ ياخشىسى ياكى ئادەملەرنىڭ ياخشىسىنىڭ ئىچىدىن بولغان بىر ئادەم، چىقىدۇ. چىقىپ بۇ ئادەم دەيدىكى، گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭكى جەزمەن سەن بىر دەججال ئىكەنسەنكى، مانا سۆزلەپ بەرگەن ئىدى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەن بىر دەججال سەن، سەن شۇ ئىكەنسەن دەيدۇ. دېگەندىكى دەيدۇ دەججال، ئەرەئەيتۇم، خەۋەر بېرىڭلار، ئەگەر ئۆلتۈرسەم مەن مانى ئاندىكى تىرىلدۈرسەم، ئايا شەك قىلامسەن مېنىڭ ئىشىمدا؟ ئىشتا، يەنى مېنىڭكى ھەقىقىي ئىلاھ دېگەن ئىشىمدا مېنى مۇشۇ شەك قىلامسىلەر؟ دەيدۇ. دېگەندىكى ئۇلار دەيدىكەن، ياق، بىز شەك قىلمايمىز دەيدۇ. ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرىدۇ، ئاندىن كېيىن تىرىلدۈرىدۇ. ئۇندىن كېيىن دەيدۇكى، مانا ئۇ ئادەم، قەسەم ئاللاغىكى بولمىدىم مەن سېنىڭدە، مەن قاتتىقراق بەسىرەت جەھەتتە مېنىڭدىن بۈگۈنكى كۈندە. مانا بۈگۈنكى كۈندە مەن ساڭا بىلىشتە بەك بەسىرەت جەھەتتە بەك قاتتىق بولدۇم. بەك بىلىپ كەتتىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن رەسمىي كەززاپكەنسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدى. دەججال شۇ كۈن ئۆلتۈرگەن، ئۇنىڭ ئۈچۈن، ئۆلتۈرۈشنى ئىرادە قىلدى. ئاندىن كېيىن بۇ ئۆلتۈرۈشكە دەججال نېمە قىلمايدۇ؟ مۇسەللەتچۇ قىلمايدۇ. ئەنە يۇقىرىقى ھەدىس ئاساسەن. مۇسەللەتچۇ قىلىپ ئۇنى ئۆلتۈرمەيدۇ. يەنى دېمەك، بۇ چاغنىڭ ئۆزىدە ۋەقە ناھايىتى جىق بولىدۇ ئەمدى. بىرسى يۇقىرىقى ھەدىس دېگەندەك، بىرسى ما ۋەقە. مۇشۇنداق، بولغان گەپ. يەنى بۇ دەججال ناھايىتى يامان، دېگەن ئۈچۈن گەپ بولدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر كېلىدۇ مەسىھ، يەنى مەشرىق، تەرەپتىن كېلىدۇ. يەنى مەشرىق دەججال، مەشرىق، شەرق تەرەپتىن كېلىدۇ. مانا بۇنىڭكى مەقسىتى مەدىنە. يەنى مەدىنىگە كېلىمەن دېمەكچى. ھەتتاكى چۈشىدۇ، مانا ئۇھۇدنىڭكى ئارقىسىغا. ئۇھۇد تاغنىڭكى ئارقىسىغا چۈشىدۇ. ئاندىن كېيىن مانا قايتۇرىدۇ، پەرىشتە بۇنىڭكى يۈزىنى شام تەرەپكە قايتۇرۇۋاتىدۇ. ھۇنالىكە، ئاندىن كېيىن بۇ يەردە ھالاك بولىدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالام ئاشۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ بەكرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرمەيدۇ مەدىنىگە مەسىھى دەججالنىڭكى قورقۇنچى. كىرمەيدۇ دەيدۇ. يەنى مەدىنەدە ياشاۋاتقان كىشىلەرنىڭ قەلبىگە مەسىھى دەججال مايا كېلىپ قالامدىكى دېگەن قەلبىدە قورقۇنچ يوق دەيدۇ. ئۆزىغۇ، مانا بۇ ھېلىقى، ئۆزى ھېلى قورقۇنچ كىرمەيدۇ دېگەن گەپ. يەنى ئەمەلىيەتتىغۇ ئۇ ھېلىقى دەججال ئەسلى كىرمەيدۇ. ئۇنىڭكى قورقۇنچىمۇ مەدىنەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭ قورقۇنچىمۇ كىرمەيدۇ دەيدۇ. مانا شۇ مەدىنەم ئۈچۈن باردۇر، شۇ كۈندە يەتتە دانە دەرۋازا بار. ھەر دەرۋازىنىڭ ئۈستىدە ئىككى دانە پەرىشتە بار. شۇ مۇشۇنى بىلىپ، بۇ مەدىنەم ياشاۋاتقان مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى شەيتان، مانا دەججال كېلىپ قالامدىكى دەيدىغان قورقۇنچ بولماي، خاتىرجەم ئاشۇ ھالەتتە نېمە قىلىدىغان گەپ؟ ياشايدىغان گەپ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالا مەدىنەم نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قوغدايدۇ بۇنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.